Adını andıkça doldu gözlerim. Adına kurbanım ya Resulallah. Adını andıkça خودارە ئیمامی ئەحمەد هەیثەمی مجمع الزوائدە گو عمرو بن العاص گو ئەم الجامیە الگەل پێخەمبەر ڕوونشتینە علیه الصلاة والسلام گوت الآن يدخل عليكم رجل من أهل الجنة و ئانا یەکیش وەرێ هندرێ جامیەش ئەهلێ جنەتێە سەحابی گو کێفا م هات گو چاڤێ مە ولو مچ و بەڵ بوون مەل دەری نەری کی ئاڤێ وەرێ و هات یەکی سۆڵی دستەلیێ وی دەنە گو ئاڤا دستمێژی رییا وی دەم لە میشت بێ di نقوتێ عەردێ گو سۆلێ خۆ دانی مێژە خۆ کر و دەرکەت چوو گو ڕۆژا دووە پێخەمبەر گو ئانا یەکیش ئەهلێ جنەتێ وێ وەرێ باوە الآن يدخل عليكم رجل من أهل الجنة. گو دیس سەحابیە چاڤێ مە گو مچ و بەڵ بوون کیە گو جار دن ئەو مرۆڤ هات گو مان عەجیب مای درک عەتێ خۆ کر و چوو. ڕۆژا دیژی گو دیسە پێخەمبەڕ گو جار دن يدخل عليكم رجل یەکیش ئەهلێ بەهشتێ وەرێ گو ژ قودرەتا خودێ تەوفیقا وی جار دن ئەو مرۆڤ هات. برەی من تە چ کر بوو حەتا پێخەمبەر ئەڤ دوعاش تەرە کرد؟ تە چت کرد حەتا گوت بووی ئەهلێ جنەتێ؟ تە چت کرد حەتا پێخەمبەرە مزگینی داتا؟ تە چت کرد حەتا سەحابی حاسدی نەتا؟ تە چ کرد حەتا گو ئەڤ مزگینیا هان ئەبوبەکر رضی اللە عنه ژبەر گریا گو خەزی ئەز ژی وەک ڤی مرۆڤێ هەڤانا؟ تە چت کرد حەتا حەزرەتی عومەر کاڤۆگا خۆ دەگو ئاخ ما زەحمەتە م وەک ڤی بن؟ تە چت کرد یا ئەی سەحابیێ پێخەمبەر حەتا عەلی رضی اللە عنه حێسرێ خۆ بچاڤێ خوا دەسمالا خۆ تەمیز گوش خێرا خۆ دێر ئەژی ئەڤڤانا؟ تە چت کرد برای من؟ زانی چت کرد؟ ڕۆژیت گرت؟ سۆفیە جامیا بوو؟ نا واللە نە یەک ژڤا بوو و ئەن عیبادەتە خۆ یەک دشک ئەو بێ کێم ئەو بوو. عەبدوڵڵا گۆ خودێ بەلا خوش ڤینا ڤەکەم گۆ ئەز چۆم گهامێدا گۆم گو خودێ ئەز و باڤێ خوا عەمرێ کورێ عاس گۆ مەحەبیکی مە دلێ هەڤدو هشتیەش باڤێ خۆ غەیدی من سوند خواریە سێ ڕۆژا بمال نەکەڤم ئەزێ مسافریاتا. و دە کەرەم کە. ئەڤ دخوازێ زانبێ چمە بوویە ئەهلێ جنەتێ ئەڤی ئینسانێ هان. ئەڤ حەدیسە هان با من بەمبەری ڤێ خوتبێ تمامیە. ئەڤ حەدیس ڤێ خوتبێ تەنێ. ئێ گۆ فەعم کر خودی تەعالا ژێرە پیرۆز بکێ. ئێ فەعم نەعکر خودی تەعالا پێ بدێ فەعم کرن. ئێ گۆ فەعم کر ژی و پێک نەئانی مهێڤیەش خودی تەعالا عز وجل ڕەحما خۆ دلی بکێ ئوم فاتحی سەڕی در ڕەحی بخوێن ڤێجا. چونکو مریە چویە. گۆ هات گۆ شەڤا عەول گۆ زرابمە تەهەجود عەبدوڵڵاهی کوڕی عەمرو گۆ ڕانەبوو تەهەجود نەکرد. چمە تەهەجود کی چمە تێ مالێ عالەمێ خۆی. چمە تێ تەهەجود کی چمە تێ مالێ عالەمێ خۆی. نەکە ڤێژی نەکە با خلاص. موسڵمانتی یان خوشکی بگر یا خوشکی بەرد. ئۆرتە نینە سۆفی ئۆرتە ئۆرتە سۆفی تونەیە دیندارەی ئۆرتە تونەیە هات رابوو مێژا سبهێ گۆ کرد گۆ سوننەت نەکرد درک عەتکن گۆ راکەت ڕۆژا دیژی گۆ دوشەممە گۆز برۆژیمە گۆ ئەوژی فتارە گۆ سبحان اللە گۆ ئەو عیبادەتا زێدە مل بالێ نەدیت گۆ مل بالێ نەدیت گۆ ڕۆژا سیە گۆم گۆم برا گۆ چێم گۆ هۆپ خودێ وەکیلە سۆن ئەڤە داوی ئەلمالاتە نامینم گۆ خێرە کو تشتێکی عەجیب باتە من نەدیت کو ئەف سێ ڕۆژە پێخەمبەر بێژێت ئەهلێ جنەتێ و تە ئەهلێ جنەتێ بۆ کا ئەڤی چت کێ یا ڕەسول اللە گوم کات سەرێتە بە عەردێ ڕانابێ ت شەڤ ڕۆ جامیێ دەی کات بەر دیوارێ کەعبێ ترانابێ گۆ برا تشتە دیتی ئەڤ باشقە تشتێکی دی بالێ متون نەیە گۆ گۆ سلام علیکم عەم عەبدوڵڵا دەکەت گۆ برا ڤەگەر و دەخلێ خودێ کا ڤەکە ئەزێ چتەکیش تەرە بێژم گۆ وەڵا تی دو چت پالیم هەنە ئەزێ واش تەرم گۆ چیە گۆ ئەز خێرا برای خۆ ئێ مسلمان خوازم ئەڤە یەک یا دووە گۆ ز بغض و کینا یەکیژ ئەهلێ ئوممەتا محەممەد ناکمە دلێ خۆدا بغض عیاذ باللە ئیمانێ دراکێ بغض ئیمانێ ناهێلێ دژمناتی ئینسان ژ ئیمانێ دشۆێ پێخەمبەر گوتیە ایاکم والحسد والبغضاء هەیا وەژ هەبێ ژ کین و بغضێ و حەسەدێ. Fe-innehuma meqes, meqesa, Yehliqan diqusênin, la yehliqanin qumaş naqusênê, yehliqani dîn, dînê însana kurt dike. Gerek însan îro dînê wa kurt e. Çiqas hevîn berê ez bêjim. Ella we esa Xwedê Teala wa şiyar bike.